على بركة الله، هذه هي سيونس الأولى اون إلكتريسيتي 3. كي الناس ديال لي فاكولتي دي سيونس كيسميوها إلكتريسيتي 3 ولا إلكتريسيتي دي ميليو أو لا إلكترومانيتيزم. دونك هذا الموديول هذه كتكون عند الناس ديال دوزيام اني. أوكي، بغيت نوضح واحد التوضيح. دونك بالنسبة للفيديوز اللي غنبقاو نحطو إن شاء الله غيكونوا في لا شين بين ساينس par la suite, يعني بالنسبه للدوزيام اني والبروميير اني في هذه السيمين في الثانيه هذه غيبقاو يلقاو لي فيديو في لا شين بين ساينس او لا الاخرين اعلانات على حساب لي سيونس بوبليك غيبقاو يلقاوهم في لا باج فيسبوك. واللي عنده شي استفسار فوالا لي نيميرو. دونك بالنسبه للالكتريسيتي 3 لحد الان في الالكتروستاتيك مانيتوستاتيك اشنو هو لو ميليو كونسيديري اللي كنتو تعرفتوا عليه قبل الالكتريسيتي؟ الالكتريسيتي الفورماسيون ديالنا كنا الصراحه داروا معنا لي ميليو فيد. دونك فاش كندوي على لو فيد كندوي على ايبسيلون زيرو وميزور، يعني كندوي على لا بيرميتيفيتي دون لو دو فيد ولا لا بيرميابيليتي مانيتيك دي فيد، يعني لو ميليو كونسيديري هو لو فيد. فهاد الالكتريسيتي 3 هذا غنوليو ندخل لكم لو ميليو، واحد الميليو مثلا ماتيريال عنده ايبسيلون ديالو ومي ديالو ماشي لو فيد. دونك بالتالي اون جينيرال هاد الالكترومانيتيزم هادي فيها واحد 3 شابيتر. لي ميليو دي الكتريك، يعني في هاد لي ميليو دي الكتريك نعرفوا شنو هما الميليو دي الكتريك، نتعرفوا على لا بولاريزاسيون ونحسبوا لو شون كومون لو بوتونسييل اي شون الكتروستاتيك كري بار ان دي الكتريك. اوكي، بار ان دي الكتريك، حيت حنا كنا شفنا غير لو شون لو بوتونسييل كري بار واحد لا شارج بونكتويل ولا واحد ديستريبيسيون دو شارج كونتينيو. لي فورمول كيبقاو هما التيوريم دو غوس، لي زيكواسيون لوكال هما اللي كيتغير هما لي شارج، لا ديستريبيسيون ديال الشارج غنتعرفوا على نوع جديد من لي شارج غنشوفوا من هنا واحد شويش. لي غولاسيون دو باساج وليتود ميكروسكوبيك دو لا بولاريزاسيون، غنشوفوا لي موليكول بولير موليكول مون بولير شون لوكال، ونشوفوا واحد لي سيكل دي سيكل ديستيريزيس، وغنشوفوا واحد لي زيتا دي الكتريك ولا كتسمى لي زيتا دي الكتريك دو لا ماتيير. اوكي، بيزو الكتريك فيرو الكتريك اكسيتيرا اكسيتيرا. دونك اون جينيرال هذا الشيء هو هذا هو البروغرام ديال لي ميليو دي الكتريك. الشابتر الثاني اللي كتكون هما لي ميليو مانيتيك ميليو ايمونتي، يعني ديجا كنا شفنا ميزورو، دابا لا واحد الميليو عنده واحد الميليو ديالو. اوكي، شي شويش على الغابيد المانيتوستاتيك، وموراها نشوفو ندويو على لي مونطاسيون لو شو مانيتيك لي كورون ديال لي مونطاسيون اكسيتيرا ولي كاتر ايتا مانيتيك دو لا ماتيير. اوكي، ديامانيتيزم بارامانيتيزم فيرومانيتيزم اونتي فيرومانيتيزم، دوزو عليهم غير طلا هادو. اوكي، وتعرفوا حتى السيكل ديال السيريسيس في هاد لوكا هادي بالنسبه لي ميليو ولي تيب ديال لي ميليو، مثلا ميليو لينير اوموجين ايزوتروب. دونك او شابيتر 3 شابيتر الاخرى هي هما لي زيكواسيون دو ماكسويل لو ريجيم ديبوندون دو طون، غنديو على لي 4 ايكواسيون دو ماكسويل والابليكاسيون ديالهم هنايا، وغنشوفو شي جوج الاختلاف ديالهم على لو فيد، يعني البروباغاسيون ديال الشون مانيتيك الشون الكتريك فهاد لي ميليو ماتيريال الاكسبرسيون ديال لي بوتونسييل، ونشوفو لينيرجي بيان سور الكترومانيتيك الكتروستاتيك اي مانيتوستاتيك. اوكي، ماشي ستاتيك. اوكي، ماشي ستاتيك سا فيدير كو لي شارج سون ستاتيك، نو le régime dépendant du temps. OK, on est maintenant sur le temps à chapitre 3 en fait je rendois les équations de propagation. C'est très bien. Donc بالنسبه للشابتر الاولى on va aborder le premier chapitre. OK, déjà باش انني نوضح ديجا بالنسبه لهذا البروغرام ديال الناس ديال الدوزيام اني، الناس اللي في استرا زايدين لهم حتى الميكانيك سوليد، الناس ديال لافاك راه كاين لوبتيك فيزيك كاين الالكترونيك دو باز اي لا ميكانيك كوانتيك. لا ميكانيك كوانتيك مع سي حمزه ديجا راه باديها، واللي عنده شي استفسار بالنسبه للانسكريبسيون يتصل بهاد الارقام هادو ونوضحوا له اكثر. دونك الشابتر الاولى اللي كلها غتبداو بها هما لي ميليو دي الكتريك. دونك الشابتر ميليو les milieux diélectriques.
اوكي دونك اشنا هو ميليو دي الكتريك اون جينيرال فاش كنقول ميليو دي الكتريك يعني هو ايزولون اش كيعني ايزولون فاش كندوي على ايزولون فاش كنقول انا نقدروا نقولوا بلي واحد الميليو زعما نقدر تكون دوي الكورون الكتريك تري بيان بحال مثلا فاش كنجي كندوي على مثلا كنقول البلاستيك ما كيدوزش ما كايزولون باش كنقول ايزولون يعني كنقول عليه ايزولون يعني الكتريكمون بارلون كيكون نوتر نو كونتيان با دو شارج ليبر هذا هو لا ديفينيسيون ديال ميليو دي الكتريك دونك ان ميليو دي الكتريك est un milieu isolant, ok, c'est-à-dire qui ne contient pas de charge libre, yani pas, ne contient pas de charge libre. Yani Q libre, la charge libre, dans le milieu électrique, on s'appelle le milieu électrique égal à 0, mais de charge libre. Les charges réelles, finalement, c'est la charge libre. On les que tu la première année, l'électrostatique ou l'électrostatique. On les charges, les distributions de charges, on les charges réelles. Ok, mais là, on se voit énorme les charges chorines, mais on les charges réelles. مازال نوضحهم دونك ما فيش حتى شارج ليبر دونك ايزولون وباش نوضح شي شويه بالنسبه لهذا الموديول هذا راه مهم بزاف للناس اللي هما في لي باركور سيونتيفيك كو سا سوا تكون في الانجينيوري ولا تكون في الفيزيك فوندامونتال او لا حتى بالنسبه للناس ديال سيونس مات حيت كيجي يدوزوا لي كونكور كيلقاو هاد لا بارتي ديال الكتريسيتي مثلا واحد كيقرا مثلا في الفيديال اس ام اي ولا الاخر راه كيحتاجهم باش يجتاز لي كونكور ديال لي غروند ايكول دانجينيور اللي بغى يكمل في الفيليير ديال انرجيتيك اللي بغى يكمل في الكوتي ديال الماء فيزيك دي ماتيريو ماتير كوندونسي اللي بغى يكمل يعني هذا الموديول هذا كاع في الالكترونيك يحتاج هذه الامور هذو باش يكمل في الالكترونيك يعني هذا الموديول هذه فوندامونتال وكوما بالنسبه لي في ديال كلهم اي واحد ضروري انه يكون فاهم مزيان الالكترومغنيتيزم ولا دي ميليو اوكي الالكتريسيتي دي ميليو دي الكتريك ولا ايمونتي سي بون دونك هذا باش كنقصدك ميليو دي الكتريك C'est un milieu isolant, ou qui est isolant, ou qui est le conducteur. Il y a le conducteur. Qu'est-ce que le conducteur? Attendez, je vais mettre le conducteur. Chez le matériau conducteur. C'est le métal, c'est très bien. Métal. Ou par la suite, quand tu as la physique, tu as la mécanique quantique, tu as l'énergie, elle est quantifiée. Quand tu as la résolution de l'énergie, l'énergie est quantifiée. OK تاخذ دي فالور OK لي ديسكريت بحال مثلا فاش كتلقى ديك بحال مثلا في الهيدروجين كتلقى واحد موان واحد لا كونستانت 13 شي حاجه سور ان او كاري دونك لينيرجي اي لي كونتيفيي هذه بالنسبه للريزولوسيون ديال ليكواسيون شرودينغر بار لا سويت غتشوفوها بالنسبه لواحد لاتوم وحده بالنسبه لاتوم وحده OK اللي هي اش سي ايغال ا او سي OK او ليكواسيون ديال لي فالور بروبر غتلقاو باللي لينيرجي الي كونتيفي بالنسبه لاتوم وحده فاش كندويو على ماتيريو ايزولون ولا كونديكتور هذا غنتعمق معكم شي شويش كنجيو كنديرو ريزولوسيون كنلقاو لينيرجي بيان سور راه كونتيفي اوكي لينيرجي الي كونتيفي مي فاش كندويو على ماتيريو كندويو على ماتيريو راه سي تان انسومبل داتوم كاين بزاف ديال لي زاتوم الموليكول فهاد لو كا Les écarts énergétiques qui sont très proches. Il y a un niveau d'énergie ou un niveau. L'écart delta E qui est négligeable. Il y a un niveau EN ou un niveau EN plus 1. L'écart énergétique qui est très faible. Qui est très faible. Donc, solide ou le matériau qui est des écarts énergétiques qui sont très faibles. Quand il y a un modèle plan de l'énergie. Ou quand il y a des bandes d'énergie. Mais il y a. دونك هنايا بحال مثلا فاش كنجي كندوي على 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 على, على الاخر كنجي كندوي على دي بون على شكل حزام كيولوا متقاربين لنيفو ديال الانرجي هذه كتسمى بون دو فالونس وهذه كتسمى بون دو كوندكسيون غتشوفوا حتى بالنسبه
بالنسبه للدراري اللي كيتبعوا الالكترونيك دو باس. هاد لي كار انرجيتيك، هاد لي كار انرجيتيك اللي كاين هنايا ما فيه حتى شي نيفو دينيرجي، وليكواسيون شرودنغر ما كتقبل حتى شي حل، يعني امبوسيبل تلقى لا بارتيكول هنايا، امبوسيبل تلقى شي بارتيكول الكترون هنايا، امبوسيبل يكون هنايا. دونك هنا يكون الكترون، ممكن هنا يكون الكترون توزعوا لك هنايا، وهادي كتسمى لا بوند انتيرديت، ما يمكنش يكون الكترون. بالتالي هذا لا لارجور هذا ديال لا بوند انتيرديت كيكون كبير، بارفوا تيكون في لوردر ديال مثلا ديال مثلا 9 الكترون فولت، مثلا اللي كان 9 الكترون فولت غيصعب على الالكترون اللي كان في شي نيفو هنايا باش يدوز من لهنا لهنا. بالتالي هذا هو الموديل ديال ايزولون، هذا هو المعنى ديال ايزولون. دونك انا دخلت معكم شي شويه للشرح ديالو. بالنسبه للكونديكتور دابا في نظر كيفاش غيكون هاد لارجور بالنسبه للكونديكتور، حيت الكونديكتور كي اش كيدير الالكتريسيتي كيدوز الضو، كنقولوا بالدارجه كيدوز الضو. هاد لارجور كيفاش غادي يكون، كبير ولا صغير؟ هذا ايزولون، لارجور تيكون كبير. فاش كنجي كندوي على كونديكتور هاد لارجور هذا غادي يكون صغير بزاف، وبالتالي كندوي على الشوفوشمون كاع اصلا، كتقول لك ها لا بوند دو كونديكسيون ها لا بوند دو فالونس، وتيوقع الشوفوشمون كيلتقي بوند دو فالونس، ما كاينش بوند انتيري. دونك بالتالي هنا فاش كندوي على الكونديكتور بيناتهم جا سومي كونديكتور، ها لا بوند دو كونديكسيون دي نيفو ديال بحال هكا، ها لا بوند دو فالونس، وما تندوي على السيليسيوم 1.2 الكترون فولت مثلا، هاد لارجور ديال لا بوند انديرديت كيكون صغير. هنا مثلا كنتو على السيليسيوم هذا كيتسمى سومي كونديكتور، هذا جمع بيناتهم، متفقين؟ دونك لي شارج هنا ممكن يتحركوا بواحد الطريقه اللي هي دايره، واحد الطريقه اللي هي سلسه، حيت كنشوف جمون، وهاد الانرجي اللي كتكون هنايا كتفرق ما بيناتهم كتسمى الجاب، جاب دي انرجي. دونك هذا غير واحد اللمحه على لا فيزيك مودرن كيفاش كدير الكلاسيفيكاسيون ديال لي ماتيريو وتفهموهم. وحتى هاد لا بارتي مهمه بزاف اللي كيكمل في الانرجيتيك اللي كيكمل في الالكترونيك، يعني كنقول هذا فيزيك فوندامونتال، يعني اي واحد مطالب انه يفهم في هاد الشيء هذا. دونك غنجي نوضح واحد اكسبيريونس بسيطه توضيح باش نعرفوا شنو كنديروا. واحد اكسبيريونس غنسميوها ليكسبيريونس اكسبيريونس دو فاراداي. هاد الاكسبيريونس دو فاراداي، الا قلت واحد الكونديكتور الاول مثلا، واحد الكونديكتور الاول، كونديكتور الاول مزيان عنده بوتونسييل مثلا في ان زيرو، اوكي، لا شارج ديالو كيو ان زيرو، اوكي، ومع قريب لواحد الكونديكتور اخر، هذا الكونديكتور الثاني اوكي عنده واحد في دو زيرو ولا شارج ديالو كيو دو زيرو، لا شارج لو بوتونسييل. اشنو غنجي نعمل انا هنا؟ شنو كاين بينات هاد لي دو كونديكتور؟ كاين لو فيد. باش كندوي على لو فيد كندوي على الابسيلون زيرو وميزور، هذا هو لو ميليو اللي كاين هنا بين هاد لي دو كونديكتور، مزيان. دونك هذا فاش كيكون عندي جوج ديال لي كونديكتور كندوي على لا كاباسيتي سي زيرو، عنده واحد الكاباسيتي سي زيرو، بحيث ان لا ديفيرونس دو بوتونسييل لا دي دي بي دي ديفيرونس دو بوتونسييل اونتر هاد جوج كنسمي مثلا في زيرو راه هو في دو في ان زيرو موان في دو زيرو، او العكس اون فالور ابسولي ناخذو بحال ما هكذاك، ولا شارج كيو زيرو، اوكي، بحال غندوي على كوندونساتور، اوكي، لا شارج توتال كيو زيرو راه هي كيو ان زيرو بلوس كيو دو زيرو، لا شارج في هاد لوكا هادي. اشنو غنجي نعمل؟ دونك لحد الان هادشي كنتو شفتو في البخوميييغ اني كندوي على لو فيد. دابا غنقبط هاد لو فيد هذا entre les deux conducteurs, on introduit, un diélectrique. Donc, on a un diélectrique. OK. Fait l'espace interconducteur, fait l'espace entre les deux conducteurs. Donc, voilà le conducteur qui est dit l'oul. هالكوندكتور الاول اوكي وهالكوندكتور الثاني اوكي وهنا جيت درت هنا واحد لو ميليو ديليكتريك انا اللي كنحط هنايا اونتر لي دو كوندكتور كاين واحد لو ميليو ديليكتريك ا فو تخوا افي واش لا شارج ولا بوتونسييل غيبقى هما هما باش ندخل هاد الاخر في ليكسبيريونس هادي دونك هنايا درت واحد الميليو ديليكتريك باش كندوي على ديليكتريك راه ما كندويش على ايبسيلون زيرو كتولي ايبسيلون سي بون غتولي عندك في هذا البوتونسييل في 1 عنده لا شارج كيو انا سميتها كيو 0 نسبه لو فيد عنده هذا في 2 عنده كيو 2 هذا الكونديكتور الثاني والكاباسيتي ديالو سي
كيتعاود لي الصوت ما عرفتش علاش دونك اشنا هو لا ديفيرونس دو بوتونسييل هنايا ديفيرونس دو بوتونسييل في ايغال في ا مون في 2 لا شارج توتال اللي عندي هي كيو 1 بلس كيو 2 دونك هذه الاكسبيريونس ها اللي درنا فيها الكونستاتاسيون ديال هاد ديال هاد الاكسبيريونس هادي فاش كنديروا هاد الاكسبيريونس اشنو كنلاحظوا Donc, si on introduit un milieu d'électrique entre les deux conducteurs, ok, entre les deux conducteurs, les deux conducteurs chargés, initialement chargés, il y a Q1-0 et Q2-0. Dans l'espace interconducteur, je vais dire d'électrique, je vais les constatations. On constate que مزيان هما الملاحظات اللي عندنا سي لوبيراسيون يعني هذه العمليه فاش دخلنا الديليكتريك سي لوبيراسيون سيفيكتوي ا شارج كونستانت يعني لا شارج بقات كونستانت هاد لا ديفيرونس دو بوتونسييل انتر اونتر OK, اشنو كيوقع له ديكروا كينقص يعني الا بقات لا شارج كونستانت هذا ديفيرونس دو بوتونسييل كينقص المرحله دونك الكونستاتاسيون الثانيه سي لوبيراسيون سيفيكتوي ا دي دي بي ديفيرونس دو بوتونسييل كونستانت هاد لا شارج كروا دو لونسومبل يعني ديالو كامله كروا ديال لونسومبل كامل كتزاد هنا كينقص هنا كتزاد بعد واحد الملاحظه مهمه لا كاباسيتي ديال شي كوندونساتور رابيل هي لا شارج كيو سور لا ديفيرونس دو بوتونسييل رابيل هادي رابيل ديال بروميير اني سي بون هاد جوج ديال الملاحظات مهمين ليا بزاف باش نزيد نوضح دونك من لهنايا الا جيت رجعت لكيو زيرو من لهنايا شنو غنقول لك Q0 égale à quoi La charge Q. T'as Q, il y a C, la capacité C, voilà la différence de potentiel. Donc, cette Q, il y a la charge Q0, il y a C0, fois V0. Cette Q, il y a il y a C, fois V. C'est le potentiel. La différence de potentiel, la capacité C, du condensateur, il y a un tir. Mais, j'ai la constatation de l'eau. Indique, je n'ai pas l'eau. Je n'ai pas l'eau. OK. عندي Q égal Q0 égal à C fois V0 ou Q égal à C fois V. اشنو قلت في الملاحظة الأولى؟ قلت إلا كانت العملية الشارج كونستانت. يعني اشنو يعني الشارج كونستانت؟ يعني Q égal à Q0. سي بون. يعني هذا راه C0 باردون. يعني C0 fois V0 égal à C fois V. اشنو قلت على البوتونسيال؟ ديكخوا بمعنى قارن لي بين V و V0. وي كتسمعني وي كنسمعك شنو قلت لي قلت لك باللي دابا فاش كيكون عندنا لا ديفيرونس دو بوتونسييل اونتر لي دو لوبيراسيون كتكون الشارج كونستانت لا ديفيرونس دو بوتونسييل كينقص بمعنى باللي في زيرو غيكون راه صغر من في كتبقى الشارج كونستانت بمعنى سي ايغال اكوا سي لا كاباسيتي سي سي ايغال اكوا C0 fois V0 sur V. C'est très bien. هذا يعني V0 sur V. Il est inférieur à l'âge, non? Il est inférieur à c'est très bien. بمعنى من لهنا نقدر كاع نقول لك بلي C sur C0 égale à V0 sur V. كيفاش داير؟ Inférieur à. OK. C0 fois V0. Donc C sur C0. Est inférieur à. Donc C est inférieur à C0. نو باردون باردون شنو قلنا لا باردون قلنا في زيرو كبر من في يعني ديك خوا كينقص لو بوتونسيال يعني هذا غيكون كبر من ان دونك هذا كبر من ان بمعنى باللي سي سوبيريور ا سي زيرو يعني الكاباسيتي كتكبر اها دونك هذا الكوندونساتور اشنو كتوقع له كيوقع له لوغمونتاسيون ديال الكاباسيتي ديالو المرحله دونك الملاحظه الثانيه هادشي الا كان ادي دي بي كونستانت لا شارج كخوا بمعنى كيفاش لا شارج كخوا بمعنى باللي عندك كيو غتكون كبر من كيو زيرو لا شارج كتزاد وهنا البوتونسيال كينقص يعني راه في صغر من في
في زيرو صاروا من في. مزيان. نمشي للملاحظة الثانية. أشنو غتجيني؟ سي زيرو فوا في زيرو أشنو عندي؟ عندي في، عندي في إيكالا في زيرو. سي تخي بيان. إيكالا كوا في من هنايا؟ إيكالا إيكالا كيو سور سي. إيكالا كيو زيرو سور سي زيرو. سي تخي بيان. دونك سي سور سي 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 سور سي زيرو إيكالا كوا؟ إيكالا كيو سور كيو زيرو. Ou puisque la charge qu'est-ce que c'est que Q sur Q0 supérieur à 1. Donc C supérieur à C0. Donc, le juge de la moulahadat, en général, d'électrique, on a d'or d'électrique, je ne sais pas, il y a le cours. Donc, l'introduction, quand l'introduction d'un d'électrique, ok, entre les armatures okay, d'un condensateur. Est-ce que nous avons augmente la charge. Augmente okay, sa capacité. Il y a la capacité de DM qui est supérieure à C0. Donc, il y a le mot la hada li kal lahdo. Aussi, quand on retire le diélectrique, il a hit le diélectrique, le diélectrique il a hit tout, le système revient à son état initial, car j'ai l'état d'IL, C0, la capacité C0, V1, 0, V2, 0. Ok? Mais je vais vous donner l'exemple du condensateur plan. Quand on a les deux plans, ok? Le condensateur plan, très bien. Okay. La surface S dit le condensateur S ou les deux condensateurs, les deux armatures, les deux conducteurs sont séparés par l'épaisseur okay. E, l'épaisseur E, ou l'armature de l'eau, ou l'armature de l'eau. Donc, c'est le condensateur. C'est très bien. Donc, qui va charger initialement, on dit le condensateur, le plus ou le moins du générateur. وجي حتى الكوندونساتور ديالي هنايا الكاباسيتي ديالو سي زيرو وهنا شنو كاين كاين هنا لو فيد اه سي تري بيان دونك هنا كيدوز واحد الكورون الكتريك اي دونك وهذا كيشارج هنا بوزيتيفمون وهنا كتكون لو موان اوكي دونك كندوي هنا على كيو زيرو ولا شارج موان كيو زيرو هاد لارماتور هادي دونك اون بلاس ان ديليكتريك شنو غيوقع هاد بلوس هاد موان ديال الجينيراتور دونك هنايا مثلا هنا عندي E هنا درت مثلا ديليكتريك ديالي هنا هنا كاين ميليو ديليكتريك هاد لارماتور إل بورت كوا واحد لاشارج بلوس واحد لاشارج موان اوكي دونك لا كاباسيتي هنا سي زيرو إيكالا كوا إيكالا إبسيلون زيرو فوا إس سور E ديجا شفتيو هاد لا كاباسيتي ديكسبرسيون ديالها وهاد سي هنايا إيكالا إبسيلون فوا إس سور E إس و E هاد لا سيرفاس إس و E هاد لا سيرفاس هادي إس كتبقى هي هي أشنو لاحظنا الملاحظة اللي عندنا باللي سي supérieur à C0. Ah, bien, on a epsilon fois S sur E supérieur à epsilon 0 fois S sur E. Ah, tu me suis dit, mais il y a epsilon supérieur à epsilon 0. Il y a dit qu'il y a epsilon supérieur à epsilon 0. Ok? Ou le rapport epsilon sur epsilon 0, on a dit par la suite epsilon sur epsilon 0, on a dit epsilon R relatif, permittivité relative. Mais on a dit unité qu'on supérieur à 1. Donc, on a dit epsilon égale à epsilon 0 fois epsilon r. C'est la partie qui est c'est bon? On a dit l'introduction générale de l'électrique. Oui, d'accord. Ok. On a dit d'abord la polarisation qui est la notion de la polarisation. Polarisation, définition de la polarisation. Polarisation en général, qu'est-ce que polarisation? C'est l'existence des moments dipolaires dans le diélectrique. Ok? Donc on appelle polarisation, l'existence de moments dipolaires
ديجا راه شفتو في العام اللي فات ديبول، ديبول كتلقى واحد لا شارج مثلا موان كي موان كي، واحد لا شارج بلس كي سيباري بواحد لا ديستونس، يعني هاد لي باري سونتر ديال لي شارج بلس لي شارج موان نو سون با كونفوندو. اوكي هذا ان ديبول عنده واحد لو مو ديبولير ديالو هو هو لا ديستونس كي سيبار لي دو شارج ولا الشارج نفسها. اوكي دونك ليكزيستونس دو مومون ديبولير دون لو دي الكتريك. وهاد هاد البولاريزاسيون ممكن تكون اليتا ناتوريل او لا كريي، حنا كنكريوها. اوكي يعني داكشي باش غادي ندويو على ديفيرونت سورت، نجيو ندويو على الانواع ديالها ديفيرونت سورت ولا بولاريزاسيون. سورت دو لا بولاريزاسيون هاد لا بولاريزاسيون كاين جلوبالمون il existe deux types de polarisation جوج ديال الانواع، يعني اون جينيرال جوج ديال الانواع. كاينه لا polarisation par déformation، la polarisation par déformation. كيفاش هاد لا polarisation par déformation؟ يعني فاش كندوي على ديفورماسيون كندوي على دي الكتريك سوليد، هما اليتا سوليد. اوكي وهاد لي بارتيكول باغ ديفورماسيون، هاد لي بارتيكول ديال دي الكتريك انيسيالمون ما تيكونوش، انيسيالمون ما تيكونوش ديبولار. اوكي ديبولار زعما اشنو هو بولار؟ يعني لي باري سونتر ديال الموا مع البلوس كيفاش دايرين؟ منطبقين، تيكونوا منطبقين. سي بون اوكي دونك نكتبوا هنايا دونك ديفينيسيون دقه دقه. اوكي دونك لي بارتيكول، لي بارتيكول اوكي دو ديليكتريك ديال ديليكتريك ديالنا دي نو سون با pas initialement initialement dipolaire. Ma kench li moment dipolaire dans ce cas ashno kaykon andna les barres centrales dial les charges plus et les charges moins sont confondues. OK fhad le cas hadi. OK dans ce cas yani initialement ne sont pas initialement dipolaires. Mais que les barres sont le plus مع le moins منطبقين. فاش كنقول ديبولير كاين واحد المرجح الباري سونتر ولا لو سونتر ديال لي موا مع البلوس يكون مختلف. حيت باش فاش كنقول لك لو مومون ديبولير كنقول لك مثلا لو مومون ديبولير هنايا ايغال ا كيو لا شارج كيو فوا لا ديستونس ا فوا الفيكتور ا بي، يعني خص تكون ا و بي، ا هو ديال الموا و بي هو ديال البلوس، يكونوا منطبقين. شكون كانوا منطبقين؟ هذيك الفيكتور ا و بي ابيلول، وهادشي اللي واقع هنايا. يعني لي بارتيكول ديال الديليكتريك نو سون با انيسيالمون ديبولار دون سو كا. اوكي لي سونتر ولا لي باري سونتر، لي سونتر اوكي دو شارج بوزيتيف اي دي شارج نيجاتيف كيفاش كيكونوا عاملين؟ نو سون با اوكي سون كونفوندو مطابقين. مزيان يعني ما دارت حتى شي اكسيتاسيون اكستيريور. هاد الديليكتريك ديالي ما في لي باري سونتر ديال بلوس مع الموا منطبقين، يعني ما كاينش لي مومون دي بولار. يعني شنو؟ يعني فاش كندوي اون ابسونس ديال حتى شي اكسيتاسيون اكستيريور، يعني فاش كنقول لك واحد الشون اكستيريور ما طبقت حتى شي شون اكستيريور، ما كاينش لو شون اكستيريور ما طبقت عليه والو شون اكستيريور. مي اون بريزونس دونك هنا ابسونس، يعني لابسونس ديال الاخر ابسونس ديال لو شون. مي اون بريزونس
دون شون اكستيريور، واحد الشون اكستيريور انا اللي كنطبقو، ان شون اكستيريور او زيرو كنطبقو اوكي على الديليكتريك، ان شون اكسترن اوكي اشنو غيدير هاد الشون الكتريك؟ معروفه بعدا معروفه باللي لا فورس الكتروستاتيك ايغال لا شارج فور لو شون. هاد لو شون اللي عندي هو او زيرو، دونك الا كانت كيو بوزيتيف غتمشي مع لو شون، كانت كيو نيجاتيف لا فورس غتجيك العكس. سي تري بيان. بحال مثلا اف ايغال مثلا موان كيو فوا او زيرو لي شارج موان، يعني شنو غيوقع لي باري سونتر ديال بلوس ولا موان؟ واش بقاو كونفوندي ولا شنو غيوقع ليا؟ لا ما يبقاوش كونفوندي الا زدنا واحد لوش. اها يعني لا كرياسيون دو كوا الا ما بقاوش كونفوندي، لا كرياسيون دو مومون، الكرياسيون ديال المومون دي بولار. يعني يعني اذا فاش فهمت دابا الا تكري هذاك المومون هي واش غادي ديفورما لنا ديك هي ديفورما. واش الا سميناها دابا بولاريزاسيون ديفورماسيون. وفاش كنقول ليكزيستونس ديال لي مومون دي بولار يعني شنو؟ يعني بولاريزاسيون. يعني بولاريزاسيون بار ديفورماسيون. دونك اون بريزونس دان شون اكسترن او زيرو لو سونتر des charges plus ok se déplace très légèrement dans le sens de E0. Là, je crois que c'est positif. Positif, c'est qu'on a fait le même chose. OK. Et le centre, le baril centre, et le centre des charges moins en sens inverse. Zien, donc هذا انا فاش دويت هنا en présence, donc قبيله دابا هنا كندوي على l'existence ديال champ extérieur au zéro. Donc par conséquent, donc par conséquent, pour chaque particule chargée, particule chargée, ashnou ghayoqa lna? Pour chaque particule, pardon, pour chaque particule, ashnou ghayoqa lna? Pour chaque particule, la séparation de l'aide libre et centre fait apparaître un moment dipolaire. Donc, la séparation des barres centres fait apparaître un moment dipolaire. OK, c'est très bien. Donc, la polarisation par déformation. Donc, maintenant, on a le milieu électrique, OK, le milieu électrique, OK. En présence d'un champ électrique E0, par exemple, en présence d'un champ électrique E0, je n'aurai aucun lot. Je vais prendre maintenant le volume dV élémentaire. OK. Je vais prendre le port le moment dépolaire. Et là, je vais juste nous voir. Je vais prendre maintenant le barré centre de L plus, le barré centre de L moins. Le champ E0 va être le plus, le moins, à E0. OK. Je vais prendre le champ de polarisation. مثلا من بعد غادي نهضروا عليه. هذا هو اللي جديد عندكم بالنسبه للنيفو ديالكم. هذا كيكون عكس لو شون اكستيريور، لو شون دو بولاريزاسيون، لا دي بولاريزاسيون، شون دو بولاريزاسيون. اوكي، هذا هو لو شون دو بولاريزاسيون. سي تري بيان. دونك نجيو نشوفوا نديمونطري على واحد الحاجه اللي هي مهمه بزاف. Okay. كيفاش غادي نحسبوا هذا الشون دو بولاريزاسيون اكسيتيرا اكسيتيرا. دونك هذا التيب الاول عرفناه، التيب الاول بولاريزاسيون بار ديفورماسيون. اوكي، وكاين بولاريزاسيون بار اورينتاسيون.
les deux types les معروفين كاع polarisation par orientation. اش نوفا لا polarisation par orientation هاد انا قبيلك دوينا على لي ميليو ديليكتريك سوليد هنا على لي ميليو ديليكتريك اغلبيه تيكونوا ليكيد اوكي ندوي على لي ليكيد او لا غازو ليطا ديالها دونك في هاد لوكا هذا هاد لي ليكيد هادو يعني كاع لي كا فريكونت اللي تيكون عندنا هما الليكيد والاخر والغاز دونك اون ابسونس دو شون اكستيريور كنسميوه او زيرو شون اكستيريور او زيرو اشنو كيوقع ليا هنا في هاد لوكا هادي هاد لوكا ديال بولاريزاسيون باغ اورونتاسيون في لي ليكيد وكذا كيكونوا عندك لي باغي سونتر دو شارج نو سون با كونفوندو يعني هاد لي باغي سونتر هنا في هاد لوكا هادي لي باغي سونتر دي شارج موان اي شارج بلوس نو سون با كونفوندو اوكي كل بارتيكول كتكون كونستيتو دونك ان ديبول اليمونتير كل بارتيكول عندها ديبول اليمونتير مي هاد لي ديبول كلهم سون اورينتي اوازار كلهم اورينتي عشوائيا يعني جلوبالمون فاش كنجمعوهم لا سوم ديالهم كيكون نول سي بون بحال مثلا كنجي كنلقى مثلا ها واحد لي مومون دي بولار ديالي بحال ما هكا واحد داير بحال ما هكا مومون دي بولار ديال بحال ما هكا بحال ما هكا واحد داير بحال يعني لي جي تشوف هذا او مويان هذا غنلقى واحد هذا مع هذا غادي نلقاه نول هذا مثلا غادي نلقى واحد اخر ديال بحال ما كان نول دونك او مويان لا سوم ديال هاد لي مومون دي بولار ديال كل بارتيكول اوكي كيعطيني زيرو دونك على الشيل ماكروسكوبيك اوكي دونك شاك بارتيكول chaque particule constitue donc un dipôle qui veut dire dipôle élémentaire ok ولكن هاد لي ديبول كلهم مي tous ces dipôles sont orientés sont orientés au hasard. Bimana, عشوائياً. يعني هادو il ne peut en résulter aucun moment à l'échelle macroscopique. Donc à l'échelle macroscopique, had la somme des moments serait oui, la somme des moments du polar MI elle est nulle. En moyen, mais en présence de le champ, je n'aurais dit le champ. En présence d'un champ extérieur au zéro, je n'aurais dit les moments. J'aurais dit disons le même hadiello. Ah, donc l'action de au zéro, elle les dépôts tend à s'orienter de manière que leurs axes sont confondus avec la direction de au zéro. يعني اون بريزونس ديال اون بريزونس ديال لو شون غيرجع مثلا اون بريزونس ديال او زيرو كامل لي مومون غيكونوا مع لا ديريكسيون ديال لو شون يعني لا سوم ديالهم ديفيرون دو زيرو دونك هذا اون بريزونس ديال او زيرو دونك قبيله التجربه في لي ديفيرون كا اللي شفنا كنشوفوا اون ابسونس ديال الشون اكسترن اون بريزونس ديال الشون اكسترن يعني ما درت حتى شي اكسيتاسيون اكستيريور ومن بعد فاش طبقتها دونك سو لاكسيون تحت تاثير اكسيون دو او زيرو لو شون اكسترن اوكي هاد لي ديبول طون ا سوريونتي
de manière que leur axe, ok, soit confondu avec la direction du champ extérieur au zéro. Donc, il y a une fois de le cas, la somme d'éléments émis différent de zéro. Elle apparaît à un moment résultant, suivant la direction de O0. OK? Elle a la direction de O0. Donc, dans ce cas, elle apparaît, il y a une polarisation. Elle apparaît à un moment résultant, les voilà, somme d'éléments là, suivant la parallèle, suivant la direction de E0. Donc, devinez la polarisation, les types de l'interprétation. Je ne vous d'abord le vecteur polarisation. Je vous la polarisation. Je vous le dis à la grandeur physique de la vecteur polarisation. Vecteur polarisation. OK. Bien sûr, quand tu vois les distributions. Continue. OK. Donc, Nardo, par exemple, en volume V, OK. Ou Nardo, volume élémentaire D de V, OK, centré autour du point M. Il y a un moment dipolaire, il y a un moment dipolaire, par exemple, D de M, quel est le D de M, quel est le D de P, on va dire le D de P, je vais me faire la polarisation. Donc, chaque élément de volume de V, dans le milieu d'électrique, qui va dire, est porteur d'un moment dipolaire. Il y a un moment dipolaire. Il y a un moment dipolaire DM, okay, au point M, égal. Égale la polarisation au point M fois l'élément de volume DV. Donc, là, la polarisation, le vecteur polarisation, il a le rapport D de M, le moment dipolaire élémentaire au point M sur D de V. C'est l'expression de la polarisation. Il y a une fois qu'on parle polarisation, il est le moment dipolaire par unité de volume. Le vecteur polarisation, il a le moment dipolaire par unité de volume. C'est très bien. Mais, cette polarisation, je vais vous faire un exemple. Je vais vous faire la polarisation. Je vais vous faire d'abord le paragraphe Mohima. Je vais vous potentiel. Potentiel scalaire V. OK? Et champ. Et champ électrique E en un point M extérieur au diélectrique. Yani, par exemple, voilà, voilà votre diélectrique. OK. On va choisir un élément de volume DV. Et les centres autour du point M, voilà le centre d'IELO. Par exemple, centré autour du point, par exemple, O. C'est bien. OK. Un point M externe, le point M externe, je vais mettre le point M. Le point externe. C'est bon. Ou had l'élément de V, elle porte un moment dipolaire D de M au point O, ou le point P, au point P. C'est très bien. Donc, D de M au point P, d'après la définition de la polarisation, ou la polarisation au point P fois l'élément de volume. Donc, la polarisation, le vecteur polarisation au point P fois D de V. Voilà, c'est la définition d'y aller. D'après E1, électricité 1, le potentiel élémentaire d'y aller, le moment dipolaire, égal à 1 sur 4 pi epsilon 0. OK.
fois le moment dipolaire d de m au point p scalaire du vecteur unitaire u sur le vecteur pm au carré. Normalement, le potentiel est comme r. Vous voyez qu'il y a des pôles en r au carré. C'est le point p qui est là. HM qui est là. Avec, regardez, j'ai le vecteur u. C'est le vecteur pm. C'est le point central P. Le vecteur pm. C'est la distance pm. Pour le vecteur u. C'est le vecteur u. C'est le vecteur u pm. Mon centre. L'élément de volume, le point M, je vais faire le calcul d'IL. C'est la distance que nous sommes à R, PM et R, égal à R suivant U, vecteur UPM. C'est très bien. Donc, j'ai un nouveau DM, je vais faire un D2M. P fois DV. Donc, j'ai 1 sur 4 pi epsilon 0. J'ai P fois DV. Donc, j'ai la polarisation P au point P. Scalaire le vecteur unitaire P sur la distance qui est là, PM, qui est R au carré. Ok, R au carré. Maintenant, c'est DV. DV, élément de volume. C'est ce qui est là, il y a un potentiel élémentaire. Kbir. Et c'est un élément de volume. Élément de volume. DV, c'est un potentiel. من يكون واضح دونك غنجي لهنايا وندير واحد لو تروك واحد لو تروك ماتيماتيك دونك غادي نجي ندير ديفيرجونس اوكي ديال الفيكتور بولاريزاسيون بي او بي فوا 1 سور ار اوكي ديفيرجونس او بوينت بي بارابور ديفيرجونس ديال واحد الفونكسيون مضروبه في واحد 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 الفيكتور اشنا هو هو 1 سور ار 1 سور ار فوا ديفيرجونس ديال بي او بوان بي بلس بي سكالير لي غراد حيت فاش كنقول فونكسيون ما كنقولش ديفيرجونس ديال الفونكسيون كنقول لي غراد ديال 1 سور ار بحال ديريفي ديال الفونكسيون اف فوا جي فاش كنقول اف فوا جي ديريفي كتقول لي اف اف بريم فوا جي بلس اف فوا جي بريم غير هنا كنقول لي غراد C'est très bien. Est-ce que c'est le grade d'IL 1 sur R? Est-ce que c'est la dérivée par rapport à R de 1 sur R? C'est très bien. OK. 1 sur R. Suivons le vecteur U. Donc, on a dit U sur PM au carré. Par rapport à P. Divergence autour du point P. Est-ce qu'on va faire ici? Donc, on va faire ici. Donc, c'est U sur PM au carré. Il y a U sur R au carré. Fin, on dit U sur R au carré. On dit ici U sur R au carré. On dit. Ah. On va faire ici. On dit U sur R au carré. C'est ça, on dit U sur R au carré. On va faire P. C'est ça. Donc, qu'est-ce qu'on va faire ici? Donc, divergence. Je vais faire le calcul. Divergence. Divergence autour de P. De P, centré autour du point P. 1 sur R. Qu'est-ce qu'on va faire? 1 sur R. Divergence. Il y a le vecteur P. Plus P. Scalaire U sur R au carré. Bien, on va faire P scalaire U sur R au carré. Donc, c'est P scalaire U. C'est P scalaire U sur R au carré. Égal à quoi? Égal à divergence. Égal à divergence de P fois 1 sur R moins 1 sur R divergence de P. Allez là? Oui? Oui. C'est très bien. Donc, je vais vous dire que je vais vous dire que je vais vous dire l'expression. Cette expression, on vous dire. Donc, je vais vous dire le potentiel. Donc, je vais vous dire le potentiel V, DV, DV au point M extérieur. Je vais vous dire 1 sur 4 pi epsilon 0
اشنو غتجيني هنايا؟ هذا فوا دي في هي ديفيرجونس ديال بي فوا ان سور ار موانز ان سور ار ديفيرجونس دو بي وما ننساش ليليمون دو فوليوم دي في دونك لو بوتونسييل في او بوان ام ايغال هو الانتيغرال ديال هذا حيت كندوي على الانتيغراسيون على دي في يعني تريبل انتيغرال غادينا 1 سور 4 بي ايبسيلون 0 تريبل انتيغرال على فوليوم ديال ديليكتريك ديال ديفيرجونس de P fois 1 sur R moins ok ou là on dirait on plus 1 sur 4 pi epsilon 0 triple intégrale de moins divergence de P sur R fois D de V cette formule a dit mouhima bach anani ndil estintage dialy c'est très bien. OK. كاين واحد التيوريم مهم بزاف تيوريم دو جرين او سوغرادسكي تيقول لك بلي تريبل انتغرال ديال مثلا ديال ديفيرجونس ديال شي فيكتور مثلا بي هو 1 سور ار OK فوا دي دو في كنحولوها لدوبل انتغرال على فوليوم على سورفاس ديال كوا ديال ديك الفيكتور اللي هي بي سور ار سكالير داس هادي رابيل ماتيماتيك تريبل انتغرال ديال هاد الفيكتور ديفيرجونس تي في ايغال هاد الفيكتور سكالير داس افيك داس هي الفيكتور نورمال اوكي غنجي مثلا لهاد لو بوين هنايا واحد البوين هنايا مثلا لو بوين الفيكتور نورمال على كون على السيرفاس ديال ديليكتريك هي هذه ها الفيكتور نورمال سي تري بيان بي سور ار فوا داس دونك كيفاش غنولي البوتونسييل في او بوان ام غيبقى لنا ايغال كو ايغال 1 سور 4 بي ايبسيلون 0 هذا غيولي دوبل انتغرال اوكي دوبل انتغرال على السيرفاس دو كوا دو بي سكالار دي اس sur quoi هاد ار اللي عندي هنايا هاد ار اللي عندي هنايا راه على الفوليوم على لا سيرفاس اش غتولي ماشي بتي ار ماشي هاد ار هادي غتولي هاد ديستانس هادي اللي هنا من هنا لا باردون بصح صح انا باردون غتولي ماشي كنانتيغري على ار غتولي ار بريم هي هاد ديستانس من بي نسمي هاد البوان هادي غرون تان اوكي ار بريم راه هي لا ديستانس بي ان على لا سيرفاس كان انتغرال لا سيرفاس على لا سيرفاس ديال ديليكتريك ماشي على الفوليوم اون جينيرال بتي ار هذا دونك اللي ما غلطش فيه هنايا هو سو ار بريم تري بيان بلس 1 سو 4 بي ايبسيلون دو زيرو تريبل انتغرال دو كوا دو موان دي ديزاكتيفي الميكرو عفاك موان ديفيرجونس ديال بي كنرجع عليه شويه الصوت sur R fois D de V. Très bien. D'abord, si on pose, had P scalaire TS, ok, c'est mieux, sigma P est un R prime autour du point N. N qui est une surface. Égal, il y a P, ok, scalaire, وهاد لا بولاريزاسيون اللي كانت هنايا بعدا باش نفكر هادي كانت او بوان ام اكسترن هادي غتكون او بوان ان لا سيرفاس ام ان راه كتنتمي لا سيرفاس اوكي دونك فاش نجي نكتب هنايا راه ان او بوان ان كتنتمي لا سيرفاس اوكي هي بي في لو بوان ان كتنتمي لا سيرفاس سكالير دونك هاد فيكتور دي اس بعدا باش نفكر راه هي ان فوا دي اس الى عقل دائما الفيكتور دي اس كتكون هي لا نورم ديال دي اس فوا الفيكتور نورمال ديريجي فغي ليكستيريور فوا لو فيكتور نورمال او بوان ان مزيان هاد نسميو هادي هي غو او بوان بي اوكي غو بولا او بي اوكي ايغال موان ديفيرجونس دو كوا ديال بولاريزاسيون او بوان بي كي غيولي ليكسبرسيون ديال بوتونسيال غيوليك في او بوان ام ايغال 1 سور 4 بي
epsilon 0, double intégrale à la surface, de quoi? De sigma P au point N, okay, sigma, pardon, là, fois ds, sur R'. Ok? Ah, ou là, sur la distance, R', on a là, il y a P, la distance PN, plus 1 sur 4 pi epsilon 0, triple intégrale, de roue P fois dv sur PM. Alors, le potentiel au point. Est-ce que tu penses que sigma fois ds, la charge dq égale à sigma fois ds, dq le cas volume qui est fois dv. Le potentiel en général, le potentiel créé par la charge, parce qu'on prend le potentiel élémentaire dv égale à d2q sur 4π epsilon 0, la distance r. Donc, l'équipe densité de charge. Les baquets à l'aql, d2q. Ou quand j'ai qu'un avoir d2q, je m'en prie, il a avoir table surface, qui compte double intégrale, il a avoir le potentiel total, qu'un volume, qu'un des triple intégrale. Donc, est-ce que nous, n'aime, est-ce que nous, Ça fait, je peux dire, que ce soit surface ou volume. Donc, charge de polarisation. C'est important, c'est important, c'est une notion que j'ai dit. Mais il n'y a pas des charges libres, des charges réelles. Donc, هاد la polarisation اللي انطلقنا منها باللي قلنا بلي هاد le milieu d'électric polarisé. يعني milieu d'électric فيه les aimants, فيه pardon les moments dipolaires. هاد la polarisation, le vecteur polarisation conduit à l'apparition de densité de charge. OK, كتسمو les charges de polarisation ou كتسمو les charges liées. ماشي libre. ماشي فاش كتسمع لي شارج ليبر هما لي شارج اللي كنت تشوف العام اللي فهاد لي شارج ريال مي هادو لقيناهم بسبب البولاريزاسيون باش كتحسبوا بهذا كتحسبوا بهاد هاد لي فورمول هادو مهمين دونك فاش كنقول لك هاد لا بولاريزاسيون دونك لا بولاريزاسيون بي كوندوي à l'apparition de densité de charge de polarisation. Ou la question ou charge liée. Donc, il y OK. Sigma P surface qui est P scalaire, le vecteur normal, la surface dirigée vers l'extérieur, dirigée vers le vide. Rho, densité de charge volumique, rho égale à moins divergence via la polarisation. Le vecteur polarisation. C'est très bien. Donc, pour calculer le potentiel, le potentiel, ou là le champ créé par le milieu, il suffit de considérer que cette diélectrique est équivalent à cette distribution à une distribution de charge liée en volume elle est indi, en volume elle est indi, en surface elle est indi. Un vecteur normal à la diélectrique dirigé vers l'extérieur. Mohim Mehdi. Ok. Donc, pour calculer le potentiel, donc elle est Mohimma pour calculer okay, le potentiel fait au point M extérieur ou bien le champ au point M. Donc, elle suffit de considérer okay, que le diélectrique, maintenant, c'est exemple du calcul est équivalent à une distribution de charge de polarisation ou là de charge liée, mais en volume,
Rho et rho polarisation égale à moins divergence de polarisation. En surface, sigma polarisation égale à P scalaire N. Vecteur N, vecteur normal dirigé vers. OK, normal diélectrique dirigé vers l'extérieur. OK. Ou hadou koulhom situé, kan a'tabarhom billi situé dans le vide. Kan qsad epsilon 0. N'a'ti واحد ليكزامبل ديال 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 الكالكول اولا ولو شون حتى هو ايغال اكوا لو شون او ايغال اكوا او ايغال موان غراد في دونك او راه ايغال موان لو غراد ديال البوتونسييل موان غراد ديال في لو شون اولا نقول بليك لو شون ايغال ايغال اكوا لا شارج فوليميك اش كيساوي لا شارج فوليميك نعمل ب 1 سور 4 بي ايبسيلون 0 بالنسبه لا شارج فوليميك اشنو غادي لنا تريبل انتغرال ديال لا شارج repolarisation fois dv okay, sur la distance pm au carré plus double intégrale à la surface de la charge y a sigma p fois ds du q y a sigma fois ds sur la distance r prime au carré okay. Le tout suivant le vecteur unitaire u. C'est très bien. Donc هذا هو لو شون كيفاش كنحسبو كالكول ديريكت كيجي شي شويه صعيب لو كالكول ديريكت كيجي شي شويه صعيب اشنو كنت قلت قبيلك هنايا كنت عملت واحد غلط نو باردون هذا ديستانس من هنا لا سيرفاس ماشي كانتيغري عليها نو باردون تكون لا ديستانس من لا سيرفاس باردون الثيرم دو غرين هذه هي ار بريم هي ان ام ان ام هي ار بريم باردون غلطت فيها قبيله ماشي من هنا لا سيرفاس كانتيغري على لو بوان ان هذه هي من ان ام هي ار بريم Donc R' prime il y a NM, je vais écouter ça à l'anaya. NM il y a R' prime. Sur la distance, il y a MN, le point M, parce qu'on a le champ, le point N, la surface. Donc il y a le théorème de Green-Ostogras qui est désactivé avec le micro, je n'ai pas ça. Donc il y a le champ. On a fait un exemple de calcul de charges de polarisation. Par exemple, une chauffe matière LN, نزيد ندير دي رومارك عليهم بعدا مثلا دونك رومارك الا كانت بولاريزاسيون يونيفورم بولاريزاسيون سي لا بولاريزاسيون يونيفورم دونك بي اي يونيفورم فيكتور يونيفورم بورتي بار مثلا لاكس زد ولا كذا دونك بي ايغال واحد كونستون ميم ديريكسيون ميم موديول كذا ما كتغير والو ديفيرجونس ديالها ريبولاريزاسيون ايغال كوا موان ديفيرجونس ديال بي شنو هو ديفيرجونس ديال فيكتور يونيفورم اي لي نول مي سيغما بي راه هي بي سكالار ان ما يمكنش تكون نول الا اذا كانوا متعامدين هاد الجوج سي بيان ودائما واحد لا غوماك اخرى La somme des charges de polarisation est nulle. Qui fâche est nulle. Notre Q total de polarisation égale à quoi? Égale à Q polarisation en surface plus Q polarisation en volume. Égale à quoi? H n'est en surface, il y a sigma P fois ds. La densité sigma P fois ds. Plus triple intégrale repolarisation fois dv. Ha sigma P a dit. Égal à quoi sigma P? N'aoud. Il y a P scalaire n fois ds. P fois ds. Plus had repolarisation. Il y a divergence de P fois dv. L'élément de volume dv. C'est bien. Et là, on dit le théorème de Green. من دوبل انتغرال ندوز لتريبل انتغرال هاد الفيكتور غتولي ديفيرجونس ديال بي دي اس هي دي في موان تريبل انتغرال ديال ديفيرجونس دو بي فوا دي في هذا مو نفسه دائما نول دونك il n'y a pas de charge la charge totale دائما نول بالنسبه للديليكتريك هذه واحد الحاجه اللي هي مهمه وضروريه سي بون مي اون بريزونس ديال لي شارج ليبر غادي نزيد il faut ajouter le champ et le potentiel créé par واحد لا شارج اللي هي ليبر دونك باش انني نسالي هاد لا سيونس هادي ندير واحد ليكزومبل سيلندر بولاريزي يونيفورميمون سولون لاكس
او اكس مثلا واحد السيلان او زد مثلا سيلاندر ندير اكزامبل ديال سيلاندر بولاريزي uniformément selon l'axe OZ. OK, ناخذ واحد البارو دي الكتريك ا فورم سيلندريك دو لونغور ال. فوالا ها ليكزامبل ديالها. دونك ها هي البارو فورم سيلندريك ديالها هو اخرى. OK, ها هي السيلندر ديالنا. فوالا لاكس l'axe ديال z. OK, le vecteur polarisation sur le fond z uniforme, même direction, même sens. OK, okay. Donc le vecteur polarisation suivant z, on va dire que p égale le module de p suivant le vecteur z avec p la norme égale un constant positif par exemple. C'est très bien. Donc هذا البارو هذه هذا البارو هذه شحال فهم surface كاينه la surface ديال la base. Donc OK, هذا مثلا نسمي هذا مثلا O1, هذا O2. Très bien. La surface latérale. Voilà la surface latérale. Dire بحال هكا la surface latérale. كيفاش داير الفيكتور في la surface latérale? Le vecteur في la surface latérale dire بحال هكا N latéral. Vecteur normal. Vecteur normal عاوتاني هنايا و dirigé vers l'extérieur. دائما كتكون عمودية و dirigé vers l'extérieur. هذا الفيكتور الأولى ديال هاد لا باز الأولى. لا باز الثانية غتكون هذه هي N2. دائما عمودي على هاد لا سيرفاس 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 سي تري بيان. دابا هاد لو ديليكتريك كامل هاد البارو ديليكتريك ان بارو ديليكتريك دونك هادي بارو ديليكتريك. اوكي شنو هو ليكيفالون ديال هاد لو ديليكتريك ايكيفالون ايكيفالون ا اون distribution, OK, de charge liée, de polarisation ou la liée, de polarisation située dans le vide. Et il y a l'équivalent quand la dialogue, parce que le champ potentiel dialogue, on a l'équivalent dialogue en volume, en volume, repolarise. Rho, la densité volumique, égale à quoi? Égale à moins divergence de P, qui est égale à moins divergence de quoi? P suivant OZ. Vecteur uniforme, P égale à une constante, donc égale à 0, car P est uniforme, constant, uniforme. On va dire que c'est bien. D'abord, en surface. اللي كيغلطوا فيه الدراري بزاف هاد اون سيرفاس شحال سيرفاس عندي هنا في هاد الميليو ديليكتريك اللي عندي لا باز انفيريور لا باز سوبيريور اي لا سيرفاس لاتيرال هادي راه سيلاندر دونك سور لا سيرفاس لاتيرال دونك سور لا سيرفاس لاتيرال سور لا سيرفاس لاتيرال دونك سيغما بولاريزاسيون لاتيرال شنو هي هي بي سكالير ان لاتيرال كيفاش دايره لا بولاريزاسيون مع ان لاتيرال متعامدين بي راه سويفون او زد و ان لاتيرال عموديه كتكون عموديه موجهه نحو الخارج فيكتور نورمال على سيرفاس لاتيرال اي ديريجي فيغ ليكستيريور بي اي ان ال بيربوندكولار البرودوي سكالير ديال جوج بيربوندكولار اي نول كار لا بولاريزاسيون فيكتور بولاريزاسيون اي لي بيربوندكولار ان ال سور لا سيرفاس ديال لا باز الاولى لا سيرفاس الاولى ديال لا باز سيغما بي ان ايغال بي سكالير ان ان نجي لهنايا هاد الفيكتور ان ان الفيكتور او زد هذه هي الفيكتور او زد ان ا ايغال كو ان ا ايغال موان او زد اكس او زد ان ا دونك ايغال بي هذه هي بي سويفون او زد سكالر ان ا شنو هي ان ا هي موان او زد او زد سكالر او زد هي واحد دونك هذه هي موان بي. اوكي سور لا باز اس 2 ها هي لا باز اس 2 الفيكتور نورمال على هاد لا باز هذه اللي هنايا هي او زد Donc EZ, scalaire EZ, il y a 1. Donc sigma polarisation 2 égale à P scalaire N2 qui est égal à P suivant EZ scalaire EZ qui est égal à plus P. C'est très bien. Donc les charges en volume mécanique. Donc had le dispositif camélien d'inéa est équivalent à le barreau had dit électrique est équivalent d'IL. Donc, je ne sais pas ce que je vais dire. Je ne sais pas ce que je vais dire.
هادي هاد البارو الاولى اوكي هاد لاباز هادي ديسك اوكي لا سيرفاس لاتيرال ما فيها والو لا لونغور ديالها مثلا واحد اش ولا ال اوكي هادي لقيناها شارجي موان بي شارجي نيجاتيفمون اوكي و سيغما بي بي ان هنايا ايغال موان بي لا دونسيتي دو شارج سيرفاس هنا اللي بوزيتيفمون شارجي دونك باش تحسب له الشون كري بار هادو كلهم راه كلشي كيعرف يحسب له الشون كري بار ان ديسك بسيطه بالالكتروستاتيك اللي كنتو شفتو قبل دونك هادي شارجي بوزيتيفمون افيك سيغما بي 2 ايغال بلس بي سي تري بيان ولا ديستونس كي سيبار هادو كلهم هي ال ولا اش تري بيان والبولاريزاسيون راه دائما دايره بحال هكا تقدر تحسب ليا لو شون اون تو بوان هاد الريجيون كلها هنا ولا هنا تحسب ليا هنا ولا تحسب ليا هنا دونك هاد لو ديسبوزيتيف هنا دونك لو ديسبوزيتيف équivalent à deux disques ok de rayon R ok le rayon de R le cylindre le rayon de R le rayon de R ok distant je n'ai pas fait le cas distant L la hauteur du cylindre chargé les deux disques chargés avec une densité surface x sigma P1 égale à moins P et sigma P2 égale à plus P. C'est la base inférieure, la base supérieure. Donc pour calculer le champ en tout point de l'espace, il suffit de calculer le champ créé par Hadouk Oulhom. Vous pouvez kiffer le vide. Parce qu'on connaît le champ de l'espace, le vide. C'est le dispositif qui fait l'équivalent de le barreau d'électrique. Le modèle équivalent, le modèle d'électrique équivalent. Tu pars, donc nous devons que la science a dit wadha, ou que nous devons faire l'essentiel, c'est introduction à l'aide d'électrique. Nous avons un chose qui est dans ce chapitre, par la suite, nous avons des trucs, nous avons des remarques et des exercices d'application. Et comme je l'ai dit, ce qui est important, l'offre de deuxième année, électromagnétisme, mécanique solide, optique géométrie, optique physique et électronique de base, il tasle bhad rakm hada, ou qult les cours qu'on a sur la chaîne Bain Science, hawlou annakoum tabouha. Et bon courage.